ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر. ئۇيغۇر تېلېۋىزىيىسىنىڭ كۈندىلىك خەۋەرلىرىنى كۆرۈشۈڭلارنى قارشى ئالىمىز. ئوقا ئۇيغۇر بىلىك يۇرتىدا ئىككى جۇمھۇرىيەت كۈنىنى خاتىرىلەش پائالىيىتى ئۆتكۈزۈلدى. ئاتالمىش ئۇيغۇر ئاپتونوم رايونلۇق ھۆكۈمەت مايك پومپېئونىڭ سۆزلىرىنى تەنقىد قىلدى. دۇنيا سودا بانكىسى شەرقىي تۈركىستاندىكى ئاتالمىش كەسپىي تەربىيەلەش پروگراممىسىغا قەرز بېرىشنى توختاتتى. بوستانلىق مەدەنىيىتىدىكى مۆجىزە كارىز. تۆۋەندە دىققىتىڭلار خەۋەرلىرىمىزنىڭ تەپسىلىي مەزمۇنلىرىدا بولسۇن. 12-نويابىر ئەتىگەن سائەت 8دە ئىستانبۇل سېلىمپاشادىكى ئوقا ئۇيغۇر مەكتىپى ئىككى جۇمھۇرىيەت قۇرۇلغانلىقىنىڭ 86 يىللىقى ۋە 75 يىللىقى مۇناسىۋىتى بىلەن بايراق چىقىرىش پائالىيىتى ئۆتكۈزدى. پائالىيەتتە ھەر بىر سىنىپنىڭ ئوقۇغۇچىلىرى ئۆزلىرىنىڭ ۋەتەنگە بولغان ساداقىتىنى بىلدۈرۈپ، شوئارلار توۋلىدى ۋە ۋەدىلىرىنى بىلدۈردى. مەكتەپ مۇدىرى ھەبىبۇللا كۆسەنى ئۇيغۇرلارنىڭ تارىختىكى دۆلەتلىرىنى ئەسلىتىپ ئۆتكەندىن كېيىن، شەرقىي تۈركىستاننىڭ ئازادلىقى ئۈچۈن بۇ نوتىلارنىڭ تېخىمۇ تىرىشچانلىق كۆرسىتىشىگە توغرا كېلىدىغانلىقىنى قەيت قىلدى. ئاخىرىدا بۇ مەكتەپنىڭ پۈتۈپ چىقىش يولىدا زور تىرىشچانلىق كۆرسەتكەن ئابدۇغېنى قۇتۇبى دۇئا بىلەن مۇراسىمنى ئاخىرلاشتۇردى. مۇشۇ مۇناسىۋەت بىلەن شەرقىي تۈركىستان ئىنفورماتسىيون مەركىزىنىڭ رەئىسى ئابدۇجېلىل قاراقاش ئەپەندى پۈتۈن دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى شەرقىي تۈركىستاننىڭ ئەسلى ساھىبلىرى بولغان ئۇيغۇرلارنىڭ ۋە مۇھاجىرەتتىكى بارلىق قېرىنداشلارنىڭ جۇمھۇرىيەت بايرىمىنى تەبرىكلىدى ۋە ئالىي ئېھتىرام بىلدۈردى. ئاتالمىش شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونلۇق ھۆكۈمەت 11-نويابىر كۈنى بايانات ئېلان قىلىپ، ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرى مايك پومپېئونىڭ يېقىندا قىلغان ئۇيغۇرلار ھەققىدىكى سۆزلىرىنى تەنقىد قىلىپ، چەت ئەلدىكى ئۇيغۇر پائالىيەتچىلەر ۋە لاگېر شاھىتلىرىنىڭ ئائىلە ئەزالىرىنىڭ ھېچقانداق پاراكەندىچىلىككە ئۇچرىماي، نورمال ياشاۋاتقانلىقىنى بىلدۈرگەن. شۇنداقلا مايك پومپېئونىڭ دىنىي ۋە كىشىلىك ھوقۇق قالپىقىنى كىيىۋېلىپ، شىنجاڭغا قارا چاپلاش، ھەقىقىي ئەھۋال بۇرمىلانغان ئاساسسىز سۆزلەرنى قىلىش بىلەن ئەيىبلىگەن. مايك پومپېئو ئۆتكەن ھەپتە خىتاي ھۆكۈمىتىنىڭ چەت ئەلدىكى ئۇيغۇر پائالىيەتچى ۋە لاگېر شاھىتلىرىنىڭ ئائىلە ئەزالىرىغا پاراكەندىچىلىك سېلىۋاتقانلىقى، خىتاينىڭ بۇ قىلمىشىنى توختىتىش كېرەكلىكىنى، ياش ئۇيغۇر پائالىيەتچىلىرىدىن فىرقەت جاۋدەت، ئاراپات ئەركىن، لاگېر شاھىدى مېھرىگۈل تۇرسۇن، زۇمرەت داۋۇتنى ئالاھىدە تىلغا ئالغان. ئۇ خىتاي دائىرىلىرىنىڭ بۇ كىشىلەرنىڭ ئائىلە ئەزالىرىغا پاراكەندىچىلىك سېلىپ كېلىۋاتقانلىقى، زۇمرەت داۋۇتنىڭ دادىسىنىڭ بۇ خىل پاراكەندىچىلىكنىڭ قۇربانىغا ئايلانغانلىقىنى ئالاھىدە تەكىتلىگەن. لېكىن ئاتالمىش شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونلۇق ھۆكۈمەت باياناتىدا ئاراپات ئەركىن بىلەن فىرقەت جاۋدەتنىڭ ئانىسىنىڭ لاگېرغا قامالغانلىقىنى، زۇمرەت داۋۇتنىڭ دادىسىنىڭ پاراكەندىچىلىككە ئۇچراپ ۋاپات بولغانلىقىنى رەت قىلىپ، ئاراپات ئەركىننىڭ دادىسىنىڭ قاماققا ھۆكۈم قىلىنغانلىقىنى، ئەركىن تۇرسۇننىڭ زوراۋان تېررورلۇق ھەرىكىتىگە قاتناشقانلىقى سەۋەبلىك قاماق جازاسىغا ھۆكۈم قىلىنغانلىقىنى ئېتىراپ قىلغان. بۇ ئاتالمىش شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونلۇق ھۆكۈمەتنىڭ تۇنجى قېتىم ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرىنىڭ سۆزلىرىگە ئىنكاس قايتۇرۇشى. 11-نويابىر كۈنى دۇنيا بانكىسى بايانات ئېلان قىلىپ، ئۆزلىرىنىڭ خىتايغا، يەنى شەرقىي تۈركىستاندىكى ئاتالمىش كەسپىي تەربىيەلەش پروگراممىسىغا بېرىۋاتقان قەرزنى توختاتقانلىقىنى ئېلان قىلغان. يېقىندا دۇنيا بانكىسىنىڭ خىتاي بىلەن كېلىشىم تۈزۈپ، 2015-يىلدىن بېرى شەرقىي تۈركىستاندىكى خوتەن ئۇيغۇر تېبابەتچىلىك ئالىي تېخنىكومى، شىنجاڭ يېزا ئىگىلىك ماشىنىزارلىق ئىنستىتۇتى قاتارلىق بەش مەكتەپنىڭ كەسپىي تەربىيەلەش پروگراممىسىغا 50 مىليون دوللار قەرز بېرىپ كېلىۋاتقانلىقى ئاشكارىلىنىپ، زور غۇلغۇلا قوزغىغان. ئامېرىكىدىكى تاشقى سىياسەت ژۇرنىلىدا ئېلان قىلىنغان ماقالىسىدە، بىر مەكتەپنىڭ بۇ پۇلغا تىكەنلىك سىم، ياش ئاققۇزۇش بومبىسى ئېتىش ئەسۋابى ۋە قوغدىنىش سايمانلىرىنى سېتىۋالغانلىقى ئىلگىرى سۈرۈلگەن. دۇنيا بانكىسى ئېلان قىلغان باياناتىدا مەزكۇر پروگراممىغا ئالاقىدار مەكتەپلەرنىڭ تارقاقلىقى، ئۇلارنى نازارەت قىلىشنىڭ مۈشكۈللۈكى نەزەردە تۇتۇلۇپ، مەزكۇر پروگراممىنىڭ كۆلىمى ۋە دائىرىسى كىچىكلىتىلدى. بولۇپمۇ پروگراممىنىڭ شىنجاڭدىكى مەكتەپلەرگە چېتىشلىق ھەمكارلىق تۈرىگە خاتىمە بېرىلدى، دېيىلگەن. بوستانلىق مەدەنىيىتىنى بەرپا قىلىشتىكى مۆجىزە. خەلقىمىز ئۇزاق زامانلاردا داۋاملىق ئىككى قولى ۋە ئەقىل-پاراسىتىگە تايىنىپ ئىجاد قىلغان ئەمگەك مېۋىسى كارىز. تۇرپاندا ئەر ئۆلسە چىراغ ئۆچىدۇ، كارىز ئۆلسە ئەل كۆچىدۇ دەيدىغان ماقال بار. بۇ خەلقىمىزنىڭ كارىزغا بولغان ئەقىدە مۇھەببىتىنىڭ نەقەدەر چوڭقۇرلۇقىنى بىلدۈرىدۇ. تۇرپان قەدىمىي يىپەك يولىدىكى مۇھىم تۈگۈن بولۇپ، يېڭى تاش قوراللار دەۋرىدىلا ئىنسانلار بۇ يەردە ياشاشقا باشلىغان. ياز پەسلى ئىسسىق ھەم ئۇزاق بولغان بۇ قەدىمىي زېمىننىڭ پەسىللىك دەريالىرى كۆپ بولسىمۇ، نوپۇس، تېرىلغۇ يەرنىڭ كۆپىيىشى، سۇ ئىشلىتىشنىڭ ئېشىشى نەتىجىسىدە ئېقىنلارنىڭ سەرپىيات ۋە پارغا ئايلىنىشى زورىيىپ، ئېقىنلار تارتىلىشقا، قۇرۇشقا باشلىغان. نەتىجىدە كىشىلەر بۇلاق سۈيىگىلا تايىنىشقا توغرا كەلگەن. بۇ ھال سۇغا بولغان ئېھتىياجنى قاندۇرالمىغاچقا، پاراسەتلىك ئاتىلار كارىزدىن ئىبارەت مۆجىزىنى ياراتقان. تۇرپان كارىزلىرى 2000 يىلدىن ئارتۇق تارىخقا ئىگە بولۇپ، ئومۇمىي ئۇزۇنلۇقى 5000 كىلومېتىر كېلىدىغان يەر ئاستى سۇ ئىنشائات قۇرۇلۇشى ھېسابلىنىدۇ. 2000-يىلى ئېلىپ بېرىلغان تەكشۈرۈش نەتىجىسىگە ئاساسلانغاندا، ۋەتىنىمىزدىكى ھازىرغىچە ئېنىق بولغان كارىزلارنىڭ ئومۇمىي سانى 1785 بولۇپ، بۇنىڭ ئىچىدە سۈيى بار كارىز 615، قۇرۇپ كەتكىنى 1170. قۇرۇپ كەتكەن كارىزلارنىڭ ئىچىدە رېمونت قىلىپ قوغداش ئارقىلىق ئەسلىگە كەلتۈرۈشكە بولىدىغىنى 207. پۈتۈنلەي ۋەيران بولغىنى 702 كارىز. 216 كارىزنىڭ ھېچقانداق ئىزناسى قالمىغان. كارىز خەلقىمىزنىڭ زامانلاردىن بۇيان ئىشلەپچىقىرىش شارائىتىدىكى بىر ئەۋزەل سۇ ئىنشائاتى بولۇپ، تەبىئەت بىلەن ئادىل ماسلىشىپ ياشاش شارائىتىغا ئۇيغۇنلاشقان ئاجايىپ مۇھىم ئېكولوگىيەلىك تەڭپۇڭلۇققا ئىگە. كارىزلارنىڭ مەنبەسى تەڭرىتاغدىن ئېرىگەن قارىمۇز سۈيىنى ئاساس قىلغان بۇلاق ئېقىن سۇلىرى بولۇپ، ئىلگىرى يازدا دېھقانچىلىقتا پايدىلىنىلسا، قىشتا تەبىئەتكە قويۇپ بېرىلەتتى. ياز پەسلىدە سوغۇقراق، قىش پەسلىدە ئىلمان بۇ تاتلىق سۇ بايلىقى بىھۇدە ئىسراپ بولۇپ كەتمەيتتى. ھەتتا سۇ چىقىرىشتا زامانىۋى سۇ قۇدۇقلىرىدەك توك ئېنېرگىيەمۇ كەتمەيدۇ. مۇھىتنى بۇلغىمايدۇ. ئەكسىچە، مۇھىتنىڭ تەڭپۇڭلۇقىنى ساقلاپ، نورمال ياشاش مۇھىتىنى بەرپا قىلىدۇ. مانا بۇ كارىزنىڭ ئاجايىپ تەبىئىي ئەۋزەللىكى. كارىزنى بەرپا قىلغان ئاتا-بوۋىلىرىمىز ئۇنىڭ سۈيىدىن پايدىلىنىپ ياراتقان تەبىئىي ئېكولوگىيەلىك يېشىل مۇھىت خەلقىمىزنىڭ باراۋەت مەشرەپلىرىنىڭ ئورنى سورۇنى بولۇپ، كارىز مەشرىپىنى بارلىققا كەلتۈرگەن. ئۇ ئانا تەبىئەت كۆكەرگەن باھار پەسلىدە ئۆتكۈزۈلۈپ، ئوغلاق تارتىشىش، خوراز سوقۇشتۇرۇش، ئات بەيگىسى، ئىلەڭگۈچ ئۇچۇش، چېلىشىش، ئەلنەغمە ئېيتىش قاتارلىق مول مەزمۇنلۇق مەدەنىيەت پائالىيەتلىرى كارىز بىلەن بارلىققا كەلگەن خاس مەدەنىيەت ھېسابلىنىدۇ. كارىز توغرىسىدا بۇنداق مەرىكىلەردە ئوقۇلىدىغان قوشاقلارمۇ بار. ئاتام سورىسا، ئانام سورىسا، كارىزدا دەڭلار. قولى ئىشتا، كۆزى ياشتا يۈرىدۇ دەڭلار. بىزنىڭ كارىز كۆلىدە ئەسلى ھورۇن يوق، ھورۇنلار كېلىپ قالسا قىلچە ئورۇن يوق. بۇنداق قوشاقلاردا خەلقىمىزنىڭ كارىز ئەمگىكىگە بولغان قىزغىنلىقى، ئوتتەك مېھىر-مۇھەببىتى ئىپادىلەنگەن. تۇرپان خەلقىدە كارىز چېپىش ئەمگىكىگە قاتناشقانلارنى چوڭ كۆرىدىغان، ھۆرمەتلەيدىغان ئادەت بار. شۇڭا ئەل ئارىسىدا «قۇدۇق چاپقاندەك چوڭ گەپ قىلما، يۇقىرى تۆۋەن چېپىپ بەگ ئاتالغۇچە، كارىز چېپىپ ئەر ئاتال» دېگەندەك ماقال-تەمسىللەر بار. خەۋەرلىرىمىزنى كۆرگىنىڭلارغا رەھمەت. كۆرۈشكىچە ئامان بولۇڭلار. خەير خوش. ئاللاھقا ئامانەت.